امبر جي ماٿي تي چمڪندڙ چوڏهين جي چنڊ جهڙا دلبر واهوندي جي فرق ڀنيء تي رات جو ماٺيڻو سلام شال قبول پوي. دلبر خط ڪيئن لکبا آهن آئون نٿي ڄاڻان، انهن جي رواني ۽ پڄاڻي جو پتو مون کي ناهي. خطن جي کيٽ ۾ ڪهڙن لفظن جون چميون پوکجن اهو هاريپو مون ناهي ڪيو. واڍوڙيل دلين جي ڪٿائن تي لفظن جو مرهم ڪيئن رکجي، مون کي ڪهڙي خبر. انهن سڀني ڳالهين کان اڻڄاڻ هوندي به غريباڻي دعوت جهڙو خط لکي هوائن جي هندوري ۾ توڏي اماڻيان ٿي. تنهنجي اکين تي پڄي ته قبول ڪجان. دلبر آڌي رات جو خاموش ٽاڻو آهي. گهر وارا سڀئي کليل اڱڻ ۾ ننڊ جي ڪونڙيء مان آرام جي اڇ پي سڪون سان ستل آهن. ۽ هڪ آئون ئي آهيان، جيڪا ڇرڪايل هرڻيء جيان تنهنجي لفظن جي صحرا ۾ ڀٽڪي ڀٽڪي بي سڪون ٿي پئي آهيان. دلبر اڄ مٿا مڙي کان تون منهنجي هينئين تي هٽڪيو آهين ۽ منهنجا سمورا سک ڏکن ۾ تبديل ٿي چڪا آهن. ڏينهن ڏاڍو گرم هو، اس پکين ۽ ڌنارن جي اکين تي اوڙڪون ڪري وٺي هئي. پر هاڻي واهوندي جون الڙ ادائون رات جي رٺل راڻي کي ريجهائي ٿڌو ڪري چڪيون آهن. لوڏ تي سڪايل منهنجو گلابي گهاگهرو هوا سان ڪچهريء ۾ رڌل آهي. منهنجي پنجن مهينن جي پياري ڌيء پاسي ۾ ننڊ پيل آهي. ٻانهن ۾ ٻڌل گهڙيء ۾ وقت جا ڪانٽا ٻن کي ويجها ٿي رهيا آهن. هلڪي هلڪي ماڪ وسي رهي آهي. منهنجو بسترو آلو بنجي چڪو آهي. خاموشيء جي راڻي ڌرتيء تي ليٽي چڪي آهي، جنهن کي ڪنهن ڪنهن مهل ڪڪڙن جون ٻانگون ائين جهيڙائي رهيون آهن، جيئن اسڪول تان موٽندڙ کٿابي ٻار رستي ۾ ويٺل ماکيء کي پٿر هڻي ڇيڙائيندا آهن. دلبر تنهنجو خط مليو آهي، جنهن کي کولي پڙهڻ کان پوء آئون ماضيء ڏانهن ائين موٽي آئي آهيان، جيئن وطن وسڻ تي اوٺو وڳ واپس ورندو آهي.